چے وڑیں کہ رمضان مبارک ءِ قرآن شریف ءِ گوما تعلقات چی ایں، یکے ایشی واضح کن۔ دومی آمین گوشت۔ اللہ نبی ءَ فرمائیں کہ وقتی ما اولی سیڑھی سرا قدم ایر کو، جبریل امین ءَ دعا لوٹے کہ اے اللہ، تو یہ دم برتا آ بنندی۔ پدا دم خلاص، پدا بوشتی۔ ضعیفی مردم، نوجوان بایدیں بوشتاں، ضعیفی۔ ضرور نہیں کہ ما قرآن مجید ءَ، رمضان شریف ءَ، تراویح نماز ءَ ختم بکن، البتہ ختم کنگی ثواب۔ ہمی قیام اللیل، چہ اندازہ تئی قیام دراجتر بی، تئی رکوع لمبا تر باں، تئی سجدہ لمبا تر باں، اے تحیات توکا۔ واجہ دیما رواں، سوال چے وڑیں کہ رمضان مبارک ءِ قرآن شریف ءِ گوما تعلقات چی ایں، یکے ایشی واضح کن۔ دومی ایشیں کہ یک پردے واسطہ رمضان قرآن شریف ءِ تعلقات چی ایں اور یک اجتماعی یک جو استیں مردمانی مسلمانی واسطہ چی ایں۔ چونکہ ما گنداں مئے کرا رمضان مبارک بیتیں، مردم جو استیں کولکی انچو تیز وانا قرآن شریف ءَ، تراویح کہ لازم ختم بہ بیتیں۔ اور لتے مردم جو استیں سمجھی، لتے نہ سمجھی، یعنی ختم کنا۔ تو اصلاً قرآن تعلقات گوں رمضان ءَ چی ایں، یک پردے واسطہ اور جو استیں امت واسطہ؟ جی محترم، چک پیسرا ما گوشت کہ رمضان مبارک ءَ گوں قرآن ءَ یک بلاہیں تعلقے ہا اور قرآن ءَ گوں رمضان ءَ بلاہیں تعلقے ہا۔ اچھا۔ پرچا کہ قرآن مجید ہم رمضان توکا نازل کنگ بوتا۔ جی۔ اور رمضان ہم قرآن مجید نازل بوگے وجہ اللہ تعالی آیا اے بلاہیں مقام، اے بلاہیں درستیں مرتبہ داتگ کہ اے ماہ روچگان ثواب چو مزنے، اے ماہ توکا قیام اللیل چو مزنے، اے ماہ توکا ہر نیکی ترا ڈبل ثواب رسی، اے ماہ توکا صدقہ و خیرات ڈبل ثواب ہیں، اے ماہ توکا واز و تقریر ڈبل ثواب ہیں، اے ماہ توکا ذکر و اذکار ڈبل ثواب ہیں، اے ماہ پمشا اللہ رب العالمین اے ماہ توکا شیطان بند کتگاں، جن بند کتگاں، جہنم دروازگ بند کتگاں، جنت دروازگ پچ کتگاں۔ اللہ نبی فرمائیں، ہر شپ یک ملائکہ اعلان کن، یا باغی الخیر اقبل، اے خیر طلب کنوک، اے خیر دروازگ پچیں، خیر ماہ اتکا، مغفرت ماہ اتکا، دعایانی قبول بوگ ماہ اتکا، نیکیں کار ماہ اتکا، اقبل، دیما بیا، خرابی یلہ بدے، دیما بیا، و یا باغی الشر اقصر، اور اے خرابیں کن، ہماک تو خرابی کنگائے، اے ماہ وتارا بروک، اے ماہ چاہاں چو ترا بائیکاٹ، یک ماہے۔ و اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ صحابی فرمانی کو واجہ جمعہ خطبہ یا رمضان شریفہ، سمجھنا خطبہ جمعہ یا سیڑھیا سر کفگایا، سے سیڑھی در جتا، اولی سیڑھی سرا اللہ نبی قدم ایر کو فرمائیں تے آمین، دومی سیڑھی سرا قدم ایر کو فرمائیں تے آمین، سیمی سیڑھی سرا قدم ایر کو فرمائیں تے آمین۔ صحابہ گو یا رسول اللہ، ما اشکت و آمین گوشگائے، بلے ما دگہ دعائے چیزے نہ اشکت، تو پرچہ آمین گوشت؟ اللہ نبی فرمائیں کہ وقتی ما اولی سیڑھی سرا قدم ایر کو، جبریل امین دعا لوٹے کہ اے اللہ، ہر آ مردم کہ آ دیوان توکا کہ محمد صلی اللہ علیہ وسلم نام گرگ بیت، مردم تئی سرا درود موانا، آہاں دیم پہ شکون جہنما دور بدے، من گو آمین۔ دومی سیڑھی سرا کہ من قدم ایر کو، جبریل امین دعا لوٹے، اے اللہ، ہر آ مردم ہے کہ مات پت پیر انت تو آہانی خدمتا نہ کن، تو آہاں راضی نہ کن، اے نوجوانا ہم چہ وتی رحمتان دور بدار، اشیا ہم جہنما دور بدے، من گو آمین۔ سیمی سیڑھی سرا وقتے کہ من وتی پاد مبارک ایر کو تو جبریل امین دعا لوٹے، اے اللہ، اے ماہ مبارک رمضان کیت و روت اور مسلمان مردم وتی ہما گناہانی توکائیں، ہما نافرمانین توکائیں، ہچ قسم فرق آئی نبو، نہ آئی نماز شہمیں کو، نہ آئی شہمیں روچگی داشت، نہ شہمیں قرآن تلاوت کو، نہ شہمیں اللہ بندگی باتی کو، نہ صدقہ خیرات کو، گوستگیں ماہانی وڑے گوازیں، روچاں، روچگ وفت واب، نہ نماز، بس روچگیں واجہ، بلے ظہر نماز گوں عصر وانی، عصر گوں مغرب ٹیمبا وانی، فجر نماز سحر کنت، فجر پدا ہشتا نہا وانی، اے روچگی نہ، سمجھے نا؟ شپا دپ بود گوں مردمان پدا نشتا سگریٹ تمباک، ایک وار رمضان ہلاس بیتی، ہما گناہان توکائیں، ہما جرمان توکائیں، ماہ مبارک کیت وتی ہما گناہان توکائیں، اے اللہ اشیا ہدیں پہ شکون جہنما دور بدے۔ اللہ نبی فرمائیں آمین۔ تو جبریل امین دعا لوٹگائیں، محمد صلی اللہ علیہ وسلم آمین کنگائیں۔ اچھا۔ تو اے قرآن مجید ءَ یک بلاہیں تعلقے گوں رمضان شریف ءَ ہستیں کہ رمضان برکت چمی قرآن مجید وجہ آیاں۔ اچھا۔ تو اشی معنی اے نہ کہ ما سمجھے نا تراویح قرآن مجید ءَ رٹ بہ لگائیں نا۔ اچھا۔ اور ضروری نہیں کہ ما قرآن مجید ءَ تراویح توکا ختم بکناں، ہاں، سمجھے نا مستحب ہے۔ جی۔ تو چی اندازہ قرآن ءَ وانے نماز توکا، پرچہ کدی حدیث ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی تراویح نماز انتہائی لمبا کتاں۔ جی۔ انتہائی دراج کتاں۔ تو چنچو اندازہ تو دراج کنے آئی ءَ، چی اندازہ تو شرتر وانے ثواب ہیں، سمجھے نا؟ حتیٰ کہ صحابہ فرمائنا کہ ما وتی ہما دا لٹ کہ مارا گونتا، ما وتی لٹانی سرا تکہ دا وتارا، انچو ما دمبو بلے ما ننشتیں۔ پرچک اجر و ماہیں، کمائنگے ماہیں، اے دم برگ بلائیں اجر و ثوابے۔ البتہ امام اگر وانگائیں شریں اندازہ یا مقتدی دم برتا، آ بنندی۔ پدا دم خلاص، پدا بوشتی۔ ضعیفیں مردم، نوجوان بایدیں بوشتاں، ضعیفیں مردمے، کمزوریں مردمے، آ بنندی کرسی سرا یا بنا بنندی، رکوع ٹیم پدا پاد بیئے، پدا اگن دمی خلاص کو پدا پاد بیئے، فوراً بوشتی، سمجھے نا؟ تو اے بلائیں ثوابے، بلے اے ضرور نہیں کہ من قرآن مجید ختم بکناں۔ قرآن مجید بلکہ ہر ٹیم تلاوت وت بکناں، ہر مسلمان۔ جی۔ سمجھے نا؟ وتی لو، حتیٰ کہ سلف صالحین، صحابہ کرام، تابعین چہ، سمجھے نا، مشہوریں کہ آہانا اے ماہ مبارک توکا وتی آدگہ درستیں عمل یل داتاں سوائے قرآن مجید وانگ۔ جی۔ پرچہ کہ اے قرآن مجید انچینا سہ برا قرآن ختم کو، انچینا 10 برا قرآن ختم کتا، انچینا بلکہ ہر شف قرآن مجید ونتا ختم کتا، یا ہر سہ روچ سرا قرآن ختم کتا، اے ماہ مبارک توکا قرآن یک بلاہیں فضیلتے۔ اور اللہ تعالی نبی فرمائیں کہ رمضان اور قرآن مجید، رمضان وتی روچگ داروکا، جی۔ قرآن مجید اے شفائن توکا وتی وانوکا قیامتا جہنما روگا نیلی۔ سفارشا کن اور اللہ تعالی اے دوینان سفارشاں قبول ہم کن۔ اے دوینان سفارشاں اللہ تعالی روچگ سفارشا، رمضان شریف روچگانی سفارشا اللہ تعالی رد نہ کن۔ یکے قرآن مجید وتی سمجھے نا وانوکا آ شف روچ قرآن وانگا ہیں۔ رمضان بھی غیر رمضان بھی، خصوصاً رمضان گیشتر اگر آئی دی گناہ سرزد بوتا، چاہے خطائے بوتا اور آ جہنم فیصلہ بوتا، قرآن آئی سفارشا کن، اے اللہ، اے شفا من وابا نیشتا۔ روچگ فرمانی من شے وتی خواہشاتانی پورا کنگا نیشتا۔ میں سفارشا قبول بکن، اللہ تعالی سفارشا قبول کن تو آئی جنتا دیر دا۔ جی۔ سمجھے نا؟ تو اے ضرور نہیں کہ ما قرآن مجید رمضان شریفا تراویح نمازا ختم بکن، البتہ ختم کنگی ثواب ہیں، مردم بوانی، امام پشتا چی اندازہ گیشتر آ وانی امام، چی اندازہ تو گیشتر اوشتے، حتیٰ کہ اللہ بی بی عائشہ فرمانی کہ واجہ فاد مبارک گواد گپتن چہ اوشتگا۔ ما گوشیں ہما امام کجا کمتر وانی، شتر وانی، بزاں عاقلی۔ علاقہ تو کا درگے جاؤں۔ آ علاقہ، بزاں عاقلی و سمداری مردمانی، حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابی کا فرمانی واجہ ہنچو دیرا اوشتات کہ ما بار بار ہمیں تمنا کو کہ ما نوں ترا برباد کناں، ما ترا برباد کناں، یعنی بربادی مطلب شما ننداں، نوں ما ہنچو دم برتگ ات۔ جی۔ کہ ما ننداں، ما ننداں، ما ننداں۔ واجہ سورہ بقرہ ونت، سورہ نساء ونت، سورہ آل عمران نصف ات یکیں رکعت توکا۔ ماشاءاللہ۔ تو بچار، سمجھے نا، بی بی عائشہ فرمانی، یا منگو یا رسول اللہ، تو ترا چیا چو تکلیف کتا؟ فرمائیں تی عائشہ، افلا اکون عبدا شکورا؟ اے عائشہ، من اللہ شکر گزاریں بندہ مباں؟ اللہ من سرا انچو فضل و کرم کتا، من اشرف سید الانبیاء ولد آدم بنائیں تا، من درستیں پیغمبرانی سردار بنائیں تا، من آخری نبی بنائیں تا، منی امت اللہ افضل تریں امت بنائیں تا چہ درستیں امتاں۔ منی سرا اللہ انچو فضل و کرم کتا، من وتی اللہ شکریہ ادا مکناں، اللہ شکر گزاریں۔ اللہ نبی فادان مبارک چہ اوشتگا نماز گواد گپتاں۔ اور ما کلاشنکوف ملا نامیں، تیزگام ملا نامیں، الحمد من ترا واناں، قل اللہ من ترا زاناں، اللہ اکبر، 20 رکعت یا سمجھے نا 15 منٹ، 20، اے نماز نہ ہاں۔ اے گوں عبادت ءَ گوں قرآن ءَ لیب آں۔ مذاق آں، جی۔ سمجھے نا، مذاق آں۔ جی۔ قرآن مجید ماہ مبارک رمضان ءِ خاص تو کتابیں۔ اے ماہ افضل تریں عمل۔ سمجھے نا، یکے روچگیں کہ آ فرض ایں، دومی قیام اللیل، چہ اندازہ تئی قیام دراجتر بی، تئی رکوع لمبا تر باں، تئی سجدہ لمبا تر باں، اے تحیات توکا تو چہ اندازہ دعا گیشتر لوٹے، اے بلاہیں عملاں۔ سمجھے نا، چہ اندازہ تو قرآن 10 سورت، پنچ سورت یک جاگہ ہور کنے وانے، کسانیں سورتاں وتی رکوعاں لمبا کنے، چہ اندازہ تو شتوکا قرآن ترا یاد ایں تو ہمے وتی رکعتانی توکا وانے، اے بلاہیں اجر و ثوابے۔ البتہ امام واسطہ ضروری ایں کہ پشتا مقتدیانی خیالداری ہو بکن گوں، ضعیف ہا، کمزوریں ہا، بیمار ہا، آنی خیالداری کنگی ایں گوں۔ اے نہ کہ ما سمجھے نا انتہائی وانا، آ ضعیف و کمزور اگاں نشکت نہ کناں بروا۔ بلے خیالداری ضروری ایں گوں۔ البتہ قرآن مجید ءَ مردم بوانی۔ دومی عمل قیام اللیل ایں کہ اے سنت ایں۔ جی۔ سمجھے نا، سیمی قرآن مجید ءِ وانگ ایں، اے ماہ مبارک ءِ توکا کہ من گیشتر وتی وقت ءَ قیام اللیل ءَ چہ بعد شپ و صحب، شپ، روچا و شپا منا انچکیں وقتے رسی وتی آدگہ عملاں درستاں یلہ بدیاں سوائے قرآن تلاوت ءَ بغیر منا دگہ کار ہچ مبی اے ماہ مبارک ءِ توکا اور دعا و فریاد۔